حيدرآباد مان خبر ڏيندا هلون ته ڪوٽڙي سائيٽ پاڻي جي قلت شدت اختيار ڪري وئي، ٽينڪر مافيا جو راڄ عروج تي، عوام مهنگا پاڻي جا ٽينڪر لارائڻ تي مجبور، جڏهن ته آبپاشي کاتي جي ملي ڀڳت سان ڪي به فيڊر پاڻي جي چوري جو سلسلو جاري، ننڍو پاڻي جو ٽينڪر 1500 ۽ وڏو ٽينڪر 2500 رپيا وڪرو ٿي رهيو آهي، سڀ ڪجهه ڄاڻيندي به ضلعي انتظاميا، پبلڪ هيلٿ کاتو ۽ چونڊيل نمائندا اگهور ننڊ ۾ ستل، رهواسين ۽ سياسي سماجي ڌرين پاران. وقت به وقتن احتجاجن باوجود ضلعي انتظاميا ۽ چونڊيل نمائندن جي ڪن تي جون به نه چري آهي. مزدور پورهيت پاڻي جي ڍڪ لاء پريشان، انتظاميا چونڊيل نمائندن جي ملي ڀڳت سان ڪوٽڙي سائيٽ ايم سي ٻولهاڙي جي عوام کي مسلسل 20 سالن کان لائين ذريعي پاڻي ڏيڻ بدران ٽينڪر ذريعي پاڻي مهيا ڪرايو پيو وڃي، ٽينڪر مافيا مهانگي ريٽ تي عوام کي پاڻي سپلاء ڪرڻ لڳا. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي. سب سي اڇي سروس، بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي. هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو. 0333 3702516 WhatsApp 0333 3707886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.